سنڌي سبق پڙهو. بسم الله الرحمٰن الرحيم سنڌي سبق پڙهڻ اچو ته پڙهون. سبق ٻيو الله سائين آواز س ج سين زير سي جيم پيش ج سج چنڊ چي نون زبر چ ڊ پيش ڊ چنڊ همزو هيٺان ٻه ليڪون ۽ تارا تي الف تا ري الف را تارا بي زير بي ه ن هي پيش ه نون زبر ن هن پيدا پئي پي دال الف دا پيدا ڪ يا ڪاف زبر ڪ يي الف يا ڪيا آ ھي ن الف مد آ ھي زير ھي نون زير ن آھن جملو سج چنڊ ۽ تارا هن پيدا ڪيا آهن. اچو ته جملو لکڻ سکون. سين زير س جيم پيش ج سج. چي نون زبر چن ڊي پيش ڊ چنڊ همزو هيٺان ٻه ليڪون ۽ تي الف تا ري الف را تارا بي زير بي تارا بي هي پيش ه نون زبر ن هن پئي پي دال الف دا پيدا ڪاف زبر ڪ ي الف يا ڪيا الف مد آ هي زير هي نون زير ني آهن. اهو هو اڄ جو جملو جيڪو لکڻ سکياسين. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. سنڌي سبق پڙهو.